شفٹنگ۔ آ یک پیما منی ناما کلاگ بندگا ات۔ تم بلوچیوں کے نام بہت عجیب سے ہوتے ہیں۔ کیسے رکھتے ہو تم لوگ ایسے نام؟ تم ایسا کرو، اپنا نام چینج کرو۔ میں تمہیں آج سے کمل کے نام سے بلاؤں گی۔ من بے ترک ءُ توار اتاں ءُ آئی ءِ گپاں گوش دارگا اتاں۔ گالوارے سک زبر ات۔ پورا منا توکا شکرگا ات۔ بلے من ہچ نہ گوشت۔ دیکھو، برا مت ماننا، مجھے بلوچ بالکل پسند نہیں ہے۔ اے جنین کہ من ایشی لوگ ءِ باڑا زیرگا اتکگ اتاں، گوشگا ات کہ من وتی لوگا بلوچ ءُ سندھیاں ہچبر نہ دیاں۔ اے دوئیں منا ہچ دوست نہ باں۔ بلے من چہ خان بھائی ءَ ناعلاج آں۔ تم میرے احسان مند رہو کہ میں تمہیں اپنا گھر کرائے پہ دینے پہ راضی ہو گئی ہوں، ورنہ بلوچیوں کا سنتے ہی میں منع کر دیتی ہوں۔ تم اس شہر میں آئی ہو، یہاں اپنا نام یہ بالکل مت رکھنا۔ ویسے تمہارے نام کا تلفظ بہت ہی عجیب نہیں ہوگا؟ کیسے تلفظ میں آتا ہے؟ کیا بتایا تم نے؟ ما آ اور یہ گنج، گنج تو بہت ہی عجیب ہے۔ اے اولی رند نہ ات کہ منی گوما چوش بوگا۔ ہمائیں کہ من اے شہر ءَ اتکگاں، من ہر کسا را ڈیک داتا، وانگجاہ ءَ ہم آہانی ہیال ہم منی نام ءِ سرا انچوش بنت۔ جند ءِ نامش وا یکدم دگہ ڈولیناں۔ باز مردماں وا ہچبر منی نام پوروئی ءَ نہ گپت۔ منی گیشتریں فرینڈز منا ماہا توار کنگا اتاں۔ بازیں بلوچ ہم انچوش اتاں۔ کندگ ءُ جست کنگا اتاں کہ ترا چوشیں نامے چیا بستگش؟ چہ اے نام ءَ شرتر ات کہ ترا مسلمانی نامے پرش کتیں۔ اے زانگا نہ اتاں کہ ہمے ناماں کہ اے مردم اسلامی نام گوشگا آں، اے ہم اصل ءَ اسلامی نام نہ آں، عربی نام آں۔ بلے اے گنجیں کنت ءُ کلاگ بندگاں من ءَ ہچبر اے گپ باور کنائینت نہ کت کہ منی نام شر نہ انت۔ چیا کہ آ جاگہ ءَ کہ من رست ءُ مزن بیتگاں، اودا شریں نام ہمیش انت۔ سکیں خوبصورتیں پجارے اے نامانی تہا، جند ءِ پجار۔ کسے ءَ کہ وتی پجار دوست مہ بیت، وتی چاگرد ءِ پجار ءَ چون سر بیت کنت؟ کسے کہ وتی جند ءِ نام ءِ مانا ءِ شوہاز ءَ روچے کتابے بہ پٹیت، چاگرد ءِ پجار ءَ چنچو عمر جنت۔ لیکن مجھے میرے گھر میں تمہارے گاؤں سے آئے ہوئے لوگ بالکل نظر نہیں آنے چاہیے، نہیں تو میں کسی بھی وقت تمہیں گھر سے نکال سکتی ہوں۔ نام ءَ ابید ہوں دگہ شرط است اے جنین ءَ۔ من حیران اتاں کہ من وتی مردماں وتی لوگ ءِ آیگ ءَ چونی ءَ نہ اشت کناں۔ من ایشی ءَ چون سرپد بہ کناں کہ من چہ وتی میتگ ءَ لڈتگاں، چہ وتی جند ءَ اناں، چہ وتی مہراں اناں۔ ءُ ہمے دمان ءَ دگہ شرطے اتک۔ اور ہاں، تم وہ ٹپیکل والی بلوچی تو نہیں ہو نا، جو گھر میں ادھر ادھر بیٹھنے کے لیے بھی تکیا وکیا رکھ دیتے ہیں؟ مجھے ایسی چیزیں میرے گھر میں نہیں چاہیے۔ یہ ابھی سے ذہن میں رکھ لینا، مجھے میرے گھر میں ایسا ویسا کچرا نہیں چاہیے۔ اے سیمی ماہ انت۔ من اے شہر ءَ لوگ ءِ پٹگ ءَ تچگ ءَ اتاں۔ چہ ایشی ءَ پیسر سئے لوگ درگیتکگ ات، بلے سئیں لوگانی واہنداں مارا وتی لوگ اے واستا نہ داتاں کہ ما بلوچ اتیں۔ آ وتی لوگاں بلوچاں دئیگ ءَ نہ اتاں۔ نوں و 1 تاریخ بس 2 روچ پش کپتگ ات۔ 1 تاریخ ءَ مارا وتی اے لوگ ہالی کنگی انت۔ اے لوگ ءِ واہند ءَ ہم بلوچ دوست نہ بیتاں ءُ گوشتگ اتے کہ منی لوگ ءَ ہالی کن ئے۔ مارا ہوں روچاں گپتہ۔ نوں یکیں راہ ات کہ ہمے لوگ ءَ بزیریں ءُ منی نام، منی پجار، منی دودمان ءِ باروا ہرچی کہ لوگ ءِ واہند گوشگ ءَ ات، درستاں برداشت بکناں۔ مات لوگ ءَ منی ودار ءَ ات ءُ ہمے امید ءَ کہ مرچی مارا لوگے رسیت ءُ اے رندی مئے لوگ ءِ سامان دمک ءَ دور دئیگ ءَ پیسر دگہ لوگے ءَ برگ بنت۔ ما ہمے گپ ءَ دل ءَ جیڑان ءُ روان اتاں کہ لوگ ءِ واہند ءَ چہ پشت ءَ من ءَ توار جت، ماہا، کل ایڈوانس کے ساتھ آ جانا، اور ہاں، اپنا نیا نام سوچ کے آ جانا۔ بلے ما آئی ءِ لوگ ریجیکٹ کتگ ات۔ ما انچیں لوگے پٹگ ءَ اتاں کہ اودا من ءُ منی نام یکے بیت بکنیں، ہوار نشت بکنیں۔ چشیں لوگ ءَ من چی کناں کہ اودا من ءُ منی پجار ہور بیت مہ کنیں؟ من ءُ منی نام، منی پجار گوں یکے دومی ءَ پہ نادلکشی لچینگ بہ بیں۔ بلے ہما انت کہ چہ وتی لوگ ءَ در اتکگ اتیں، دنیگہ ہچ جاگہ اے لوگ رسگ ءَ نہ ات کہ منا و منی نام ءَ، منی پجار ءَ یک جاگہے بداریت، بے جست، بے ریشکند ءَ۔